يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين۔ او ایمانداراں! جوڑ مکنت یہودی و نصاریاں دوست، آ یکدگرے دوستاں، و ہرکس کہ دوستی بکن گوں آیاں چہ شما، گڑا بے شک کہ آ چہ ہمایان انت۔ اللہ پاک ءَ گوں کافراں دوستی کنگ ءَ منع کت، پرچا کہ آ اسلام و مسلمانانی دشمناں و چہ آیانی دوستی ءَ مردم ءِ دین و اخلاق ءِ سرا اثر کپی۔ سورت آل عمران ءِ 118 و 120 ءَ و سورت الممتحنہ ءِ آیت 1 چارگ بہ بیت۔ بے شک کہ اللہ ہدایت نہ دنت ظالماں۔ فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين۔ نی تو گندئے ہما مردماں کہ آیانی دلانی تہا بیماری ہست، تچنت و ہور بنت آیانی تہا۔ گوشاں کہ ما ترسیں چہ اے ہبرا کہ بگیپت مارا زمانگے ترگ۔ اے آیت ءِ تہا منافقانی حال بیان انت کہ آ گوں کافراں پمیشا دوستی کناں کہ اگاں کافر مسلمانانی سرا گیش بتاں، گڑا آ چہ کافرانی تکلیف و مصیبتاں برکاں و کافر ہمے دوستی ءِ ہاترا آیاں ویل بکناں۔ نی نزیکیں کہ اللہ زیت کامیابی بدنت یا دگہ حکمے چہ وتی نیمگا، گڑا پشومان بنت چہ وتی دل ءِ داشتگیں ہبراں۔ بزاں دیر نہ بی کہ اللہ مسلماناں کامیاب کن و کافراں نامراد کن، یا آیاں مسلمانانی دست ءِ چیرا کن کہ آ مسلماناں پہ جزیہ و تاوان دیگا لاچار باں و ذلیل و رسوا باں۔ گڑا اے وہدا منافق سخت پشومان باں کہ دریگتیں ما گوں کافراں دوستی مکتیں و مسلمانانی ہمراہداری بکتیں۔ ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين۔ و گوشنت مسلمان کہ آیا اے ہما کس انت کہ اللہ ءِ سوگندش وارتگ ات گوں وتی محکمتریں سوگنداں کہ آ گوں شما انت؟ گار و بیگواہ بتاں آیانی کار، نی بتنت تاوان وروک۔